کار نمھی میں۔ ہݨ سوچ کے کر پیار دا آغاز میݙے نال۔ ہݨ پہلے جھیاں ڈھیر وفادار نمھی میں۔ مہربانی دوستو، مہربانی۔ ہݨ سوچ کے کر پیار دا آغاز میݙے نال۔ ہݨ پہلے جھیاں ڈھیر وفادار نمھی میں۔ میں ڄاݨ کے تھی کھڑداں اوندے سامݨے میسا۔ او ایویں سمجھدے جو سمجھدار نمھی میں۔ سوہݨی شاعری ہے یار۔ میں ڄاݨ کے تھی کھڑداں اوندے سامݨے میسا۔ او ایویں سمجھدے جو سمجھدار نمھی میں۔ خوبصورت۔ اور میں یاری دے وچ یار خسارے نمھی ݙیہدا۔ تیں وانگوں منافع دا خریدار نمھی میں۔ واہ واہ یار، زبردست۔ اتنا وی میکوں سستا نہ سمجھو میݙے یارو۔ کھوٹا ہاں مگر اتنا وی بیکار نمھی میں۔ نہ کریں ولا اینجھاں میݙے نال مذاقاں۔ نہ آکھیں ولا یار تیݙا یار نمھی میں۔ خوبصورت ہے یار۔ نہ کریں ولا اینجھاں میݙے نال مذاقاں۔ نہ آکھیں ولا یار تیݙا یار نمھی میں۔ نئیں روک سڳیا ظلم تاں تاڑیاں وی نی ماریاں۔ بے پر ہاں مگر ظالم دا طرفدار نمھی میں۔ خوبصورت شعر ہے۔ مہربانی۔ نئیں روک سڳیا ظلم تاں تاڑیاں وی نی ماریاں۔ بے پر ہاں مگر ظالم دا طرفدار نمھی میں۔ یوسف اوندی زندگی ہے جیندے نال گزارے۔ ہݨ بݨدا اوندے راہ دی دیوار نمھی میں۔ مہربانی۔ سر تے اسمان چئی ودے ہاسے، کہیں دا احسان چئی ودے ہاسے۔ سر تے اسمان چئی ودے ہاسے، کہیں دا احسان چئی ودے ہاسے۔ لوگ اعمال پئے ݙکھیندے ہن، اساں گزران چئی ودے ہاسے۔ مہربانی، مہربانی۔ اچھا شعر ہے۔ مکرر یار، مکرر۔ مہربانی سائیں۔ باوفا ہک یار ہا، ہݨ نئیں ریہا۔ ٻہوں زیادہ پیار ہا، ہݨ نئیں ریہا۔ مل ونڄی تاں آکھ ݙیویں یار کوں، او جیڑھا اعتبار ہا، ہݨ نئیں ریہا۔ مل ونڄی تاں آکھ ݙیویں یار کوں، او جیڑھا اعتبار ہا، ہݨ نئیں ریہا۔ زندگی کوں